نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته۔ قاری اکرام الحق چینل میں آپ کو خوش آمدید۔ آج کی ویڈیو میں انشاءاللہ العزیز سورہ البینہ کی مشق کروں گا، اور میں آپ کو یہ بتاتا چلوں کہ یہ سورت مدنی سورت ہے اور اس کی 8 آیتیں ہیں۔ جیسا کہ میں نے اس سے پہلے بھی سورتوں کی مشق کی ہے، اور اس سے پہلے میں نے یہ بتایا تھا کہ یہ ان بچوں کی فرمائش ہے جو کہ سکول پڑھتے ہیں، اور اسلامیات میں ان کی جو بھی صورت آتی ہے تو مجھے وہ بچے یہ کہتے ہیں کہ استاد جی ہمیں ایک بار یہ سننے سے یاد نہیں ہوتا، لہٰذا جو بھی صورت ہو تو آپ اس کی مشق کر دیا کریں۔ تو میں ان کی خدمت کے لیے یہ صورتوں کی مشق کر رہا ہوں۔ تو آج بھی کسی بچے نے مجھے یہ کہا ہے کہ استاد جی ہم نے یہ صورت یاد کرنی ہے اور ایک بار وہ سننے سے ہمیں یاد نہیں ہوتی، لہٰذا آپ اس کی مشق کر دیں۔ تو میں ان بچوں کے لیے یہ مشق کر رہا ہوں، اور ساتھ میں یہ ان بچوں کی خدمت میں عرض کروں گا کہ گویا آپ میرے سامنے نہیں ہیں، لیکن مجھے آپ سنیں اور ساتھ ساتھ میں اس کی مشق کریں۔ اللہ تبارک و تعالی میری بھی اس کاوش کو قبول و منظور فرمائے، اور آپ کو بھی اللہ تبارک و تعالی کامیابی عطا فرمائے۔ تو لہذا اب ہم شروع کرتے ہیں، آپ سماعت فرمائیں۔ اگر اب تک آپ نے اس چینل کو سبسکرائب نہیں کیا تو اس کو ضرور سبسکرائب کریں، اور نیچے بیل آئکن کو بھی آپ پریس کریں تاکہ آنے والی ہر ویڈیو نوٹیفیکیشن کی صورت میں آپ تک پہنچ سکے۔ اور دوسری بات یہ ہے کہ سبسکرائب جو ہوتا ہے وہ ایک ہی مرتبہ ہوتا ہے، بار بار اس کو سبسکرائب یہ نہ کیا کرے۔ تو اب آتے ہیں ویڈیو کی طرف، ہم شروع کرتے ہیں، آپ سماعت فرمائیں۔ سورہ البینہ، اور یہ میں بتا چکا ہوں کہ یہ مدنی صورت ہے اور اس کی 8 آیتیں ہیں۔ تو اب ہم شروع کرتے ہیں، آپ سماعت فرمائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة۔ لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة۔ لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة۔ لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة۔ لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة۔ لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة۔ رسول
من الله يتلو صحفا مطهرة رسول من الله يتلو صحفا مطهرة رسول من الله يتلو صحفا مطهرة رسول من الله يتلو صحفا مطهرة رسول من الله يتلو صحفا مطهرة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة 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 فيها كتب قيمة. اب اس سورت کو شروع سے سماعت فرمائیں. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية خالدين فيها أولئك هم شر البرية حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري جزاؤهم عند ربهم جنات عدن تجري جزاؤهم عند ربهم جنات عدن تجري جزاؤهم عند
عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا، من تحتها الأنهار خالدين فيها أبدا، جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا، رضي الله عنهم ورضوا عنه، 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 ذلك لمن خشي ربه، ذلك لمن خشي ربه، ذلك لمن خشي ربه، ذلك لمن خشي ربه، صدق اللہ العظیم۔ تو اس طریقے سے یہ سورت اس کی مشق پوری ہوئی، تو اب میں یہ پوری صورت آپ کے سامنے پڑھ دیتا ہوں، اس کو سماعت فرمائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة، رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة، وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة، وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة، إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها، أولئك هم شر البرية، إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية، جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا، رضي الله عنهم ورضوا عنه، ذلك لمن خشي ربه، صدق اللہ العظیم۔ امید ہے کہ ہماری آج کی یہ کاوش آپ کو پسند آئی ہوگی۔ مزید ایسی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل کے ساتھ جڑے رہیں۔ شکریہ۔ وما علینا الا البلاغ۔